سلام تعنا هبلنا زخبركم متخاتلتي تلفزيون تግራይ نقطري ساعة 6 فران زحزنا معلتاو زيناتات حزنا قريبنا لنا زيناتات ساعات بمراحنا تخل تخفله بملكت ቋንቋ ለምጽሐጎስ ምስ መላሶም ያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ በመዃን ሓቢርናኩም ጻንሒት ክንገብርና ሰናይ መከታተልና በፈላማይ ዜና በዓል ሕዳር ጽዮን በድምቀት ንምኽባር ነዚ መጻውጋሽ ንምቕባል ምድላዋትና ወጊና ንጽበልና ኢሎም ነበርቲ ከተማ አክሱም በዓል ሕዳር ጽዮን ሰላማውን ወሕስን ኮይኑ ንኸሓልፍ ሙሉእ ምድላው ከም ዝተገብረ ድማ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን እታ ከተማ አፍሊጡ ተስፋ ዝጋዓስበይ ተወሳኸለው በዓል ሕዳር ጽዮን በድምቀት ንምኽባርን አጋይሽና በኽብሪን መቕባልን ተዳሊና ንጽበልና ኢሎም ነበርቲ ከተማ አክሱም ብጥዕና በሓጎስ ገሪም ጸናን ተልኢ ስዋ ተልኢ ቡና تل إنجرا مر زي قول لقينا خف لا خفيتنا خمسون حينا. دحر قداسية تابيت كريستيان دا وسيد كلنا نحط هذه السب نعين دا بلو جزء نعرفه عسرت يخونه حمشت يخونه ببزع عقمه دا وسيد يجابزيو عبي من قصة أسات النهاية سلام قن النهاية أيو سلازي ببخباب يخلنا هاي زم نايليه حد نجارات كل خيب له تتأنا خير حلوة قن دا تجبره يزرب الله سلازي صبما قصة أسيز النهاية مالتي كله قاشاق مزق أخصم كسعم ياو نحن خله نسوق لنا كل هرتسب تزجاجي زلوا مالتي سلام تلازخون لنا سلام غيرنا نقبل عنا سلام كأخون لنا إنا تمنيتنا بتعمل تقول لو ميدحن يو أبد خريستيان ون بزح عند تزارو بزح عند مهرنا يمدو على زلوا بتقطع صبوئنا بمتحبرون صبوئنا زلنا تدالي يزلوا بتعمل تدالي يزلوا اقرو حاطينا حزبينا خنقبلينا طرح بسلام يمصلنا حلاف بيت صحفت بوليس ከተማ አክሱም ኢንስፔክተር ተስፋይ ሕሉፍ በዓል ሕዳር ጽዮን ሰላማዊ ኮይኑ ንኽሓልፍ እኹል ምድላው ከም ዝገበሩ ይሕብሩ ምትላል ዝመስሉ ቶርያታት ብፍላይ ምስ ቴክኖሎጂ ተኣሳሰረ ሕሳር ንብረት ኣለኩም ከም ዘለ ሓልብ ዝግዛ ብትራንስፈር ሕልፈልና ናብ ድንኳና ናብ ታይዝ በሃል ከይዶም ከም ዓይነት ተመሳሳሊ ናብ አክሱም ዝመጽእ ጋሻ أبز حلف أواناتكم زلف سامتات يا وطريقات نيرهم يعني. سلزي أتوم درجة أدركنا يبني مال الذكاء ترافيك بالسطريو ناكالي دي وبكل نجار يا وتناي بفلاي تناي تقومتي بستود ملك إجمع روح هذا اللو ليت مسكتري لو تتعطون سلز اللو بتجوار وين سل نري أزلنا تهزمون سلز مسكريو حلاف بيت صحفت سلامن ጸጥታን ከተማ አክሱም አይተ ቴድሮስ በየነ ኣብ ዙርያ ከተማ አክሱም ዘለው አካላት ጸጥታ በመትሕባር ውሕዝ ዝኾነ ኩነታት ፈጢሮም ከም ዘለውን ዝኾነ ዓይነት ስጋኣት እውን ከም ዘየለን ይብርሁ ኣብ ውሽጢ ድማ 123 ኬላታት ኣለውና ኣብ አንጎሎታት ዝተበታት ሞት ቦታታት ዝበሃል ኣሎ ንሱ ክንገብር ተዓብይ ኬላ ድማ 3 ኬላታት ኣለውና በብኸባቢኡ ዘለዋ ገመዳት ገይሩ እንዳፈተሸ መታወቂያ እንዳጠየቀ ካብያ ከመጽእ እንዳበለ مستناي قاشات قبال ملو قرنا حتى رزعت له أو ودينا إن تسرحتنا لسرح زلنا مالك بمراية تهونا قربنا وقعديان كفتت كيف التر نزحلفوا سلست توارح بعتب كسر حلو كم سنة جلسوا كان تباع كتمخصوم أيتتك وهايلو اتبعال حدنا هزبي بزت أنا خرلون سلام هزب تجراي بزعك قبل إنه ملك عنك حلف وخل مدلاو توجينه له ونيبلو تجراوا ينتهلكاس وخصومه ويا مالتي تون قرصخان من كان كبرخان هو يوم تحاول فهم زلوا صناوز خمسة ولا نجار أنت بس أنت له نجي تحسب زجرم قصاص لنجبر أب حدنا هيزو تجراي أب حدا نايم كان عمونا توم كوروم حدا عصلو نايم جبار حيست واس أصل زلوا حدا علما ناجرنا نزخنا تزيوننا حاسبنا نصرح زلنا زلاقي سلام من مرقات تكبروا من قصاص كجمري قبايلهم متوكلت قبائل زتن من ردان تجراي حبرات محبرات سيفيل محبرات سب تجراي قد سيفيك محبرات ننسى السلام بزبل مري حسب هاجرا وعلى سلام أبي كتما مقال الساريتهم هاي السلاسة جورم كال تقطعتيله كم سعب دالي ولو قد سيفيك محبرات عبنس السلام بزبل حساب استفلالي سيفيل محبرات عبيت عدي تمزابلتي بوليتيكا ودبات كالوتنس تساتفلو هاجرا وعلى سلام أبي كتما مقال الساريتهم فتامسر حبرات محبرات سيفيك محبرات سب تجراي دكتور ريكا الولدو سيفيك محبرات تجراي كل جزاكوا سلام انتزمرا زاد اللوتسيت كمصا اي كالان بمقانون زتعصف سرح كبرا تثبيت يجبر لهم سيفيل محبرات كمن ايتونوزيا كوارتيت سيفيل محبرات ابن ايتونوزيا سلام زمصو ولوطي كمنا رواندا سيفيل محبرات دحرت جنوسايد او حدت كوينا سغورو زيت حلل زعري نايت جراي سيفيل محبرات ون نتزولو دايناميزم زمتن أبعلن تكلاون استراتيجيكاون لوط بممصا او سلام تግራይ مريح كوينن كواسا ايغبا سلامون بزيت عار حبرتسب سلا زينغس كلاتنا كفال محبرسب
سلامنا أمسفان الجامعة خنصاوت يكبا توكال زتن مردان تግራይ الشيخ آدم عبد القادر بقدوم أبا قداي سلام مزتا يطرح زي كونس نزل عنتو تكباراو منقسقاس مغبار وسان كم زخونه قليصم سلام كم كله بالعلي هامانا الدوليو همز تግራይ الدوليو لي مالتي نحنا تنزحتو زته داب تكبار تشرفو قم نجر خوينو حزبنا كاب ጭንቅ ክድሕን ኩልና ክንሰርሕ ኣለና ስለዚ كلنا حد خوينا دعتنا كنحسب لنا كنمكر لنا እቲ ምኽርና ድማ ዳብ ተግባር ተሸሪፉ ህዝብና ከዓርፍ ኣለዎ ጻም ስራሕ ትካላት ቤት ምኽር ሲቪክ ማህበራት ኢትዮጵያ አይተ ሰለሞን ብርሃነ በማህበራት ሲቪክ ማህበረሰብ ትግራይ ዝተጀመረ መድረኽ ዘተን ምርዳእን ክጠናኸር ከም ዝግባእ ሓቢሮም ከኃይል አማራጭ ይልቅ ውይይትና ምክክር ብቻ መንገድ የሚሆንበት قصال أوان حيلي كما أمارات تريفهم بمخكرن بسلاماوي منجدن زخون الأوان كخون النملين لطرح زي كونس تكبراوي سقومتن وسدو الجزية كخون يقبام قصال عمتات كابتسفا بالزلالة سلام تكبراو مقصاص زقبر الأوان كخونون كلنا بحوار كنسرح لنا ساتفت تزته بوغنم زخون يكون افلالا خبيركا ابا غداي سلام غنا كله اب حدا تطوكبل يقبا يولم مهارات حانت عينت خوينم زلوا مفلالا يصيرهم نتعد كدحن والله لعل كله أنا ونتفانا قلتي مسوحس بوتانا كوتونا اللوم يزبل أو تقرأي يلونا ويتبقى معات مدرخات يزفتر قنت مدرخ ما تقرشتها معلوي نحر زي ترخي ولو مدرخ كوينت راح يزغري سلازي كل زمل كوتا أكل حفاش محاورات يكون ناي بوليتيكا وبارتات يكونوا إيدهم نما قد السلام كسد اللوم متحقق مرددا متحقق أفكهل اللوم حدنتنا يتقرأي كهلونا لنا حد النت زي بالكي من متقبري تخيلن أنا نسخن بحدا ندحر زي كوينا نسخ تقبريو أنا خودق ندحر غيري وي أنا زقبر نسخ توديكيو خميلنا أنا نسرع حد نجر حد النت كاب مقربتي ممايت صحفة مدرك ياريد بره بوغنم سيبيك محبرات عم مقرف كل مدايت أجمعات حبرت سب زي تكأجدس لزلون بزتعت فسرح كسرحة يجبا كلو ملقتهم محلفهم زنت كلا سيول محبرسب ناهزوي توكلت يعني ناهزوي توكلت سلازخونا دما وعلي مقورات تزاوؤات يكونوا وعلي سلام عم فصام زلو أجمعات مونيتر داغبراز تفصمن زي تفصمن كفليا خيل اللون ناي حزبي انترس ربحا دليت طلب تايكم زخونه خصنا خيل اللون بانصار زي دما تموعلي ام فصام ناي بعلن قدك واص اللون منጭ نايتي صقم ام مقرافون بتمساسالي ترانسفورم مغوار ناي بعلن ابي زي تكاقد اللون مسفن حاطين متين انجينيرينغ 17 مسواتي ناي زخفلو سراحتنياتاتو سدرا بلعلي 2.1 مليون بر وصا استسرحو كونتينرات حقيزو نستغبرلهم حجز زمسغنو توم سدرا سوات نسدرا سوات زغبر دغف بمنغستاون زي منغستاون تكالات تطناخيرو كقصلون تلاويوم نصبصاب تادله دانيو تسفاي تادسه مسفن حصنا مصن انجينيرينغ سراحتنيات تتكال ناي زنبور جغان سوات نسدروم حجز كونتينرات غيرو اب سدرا سوات سراحتنيات تتكال زلو محبر قطاو صقماتن مفتاح قمته هيوي سراح كم زلو اتحبار غلغالات حجزن محدر حيل سبن تتكال ايتغور مدن دستا يغلصوم ازوم سوات جغان زيوم منت لعنا منت هلاو هزن هلونا نانيلوم مسوات زخفولو جغانيوم ስለዚህ በዚህ ምክንያት እዚህ በታዘላትና كنحجزهم قديتنا ونسلزخنا قبنا ونسلزخنا لحد كونتينر بحد 125 شح تقلالا خلتنا حاجه مليون وصاب بمغبار ينزوم 17 راسوات حجز كغبر تغير زلو من تهلاو حزبومن كبر عادومن كبار مسوات زخفل جغانم سدروم كحجزون بزلاقنت اجر كتوخلن رزن حلافنت يزون منغستن كم زخونه دما ايتغورمدن يغنزبو كفتا زلاتو نيشتي عقمي تازخولن خز حجزولو نقلميت ግን ህልውኑ እናረጋገጽ ሐይስ እናረጋገጽ ዝኸደሉ ቁጽሪ ስድራ ስዋት ዝሕገዝሉ ዝሕውሉ ኩነታት ክል ከም ዝኽእል ውን ይዛም ቶም ስዋት እዚኦም ና ኩሉ ና ህዝብ ትግራይ ና መንግስቲ ናይ ኩሉ አካላት ስለ ዝኾኑ ኩሉ በበኸባቢው ግን እጃሙ ኮፍ ክልልዎ ይብል ሐሳብ አለን ንስተገበረለም ደገፍ ዘመስገኑ ስድራ ስዋት ዝሓገዝ በመንግስታውን ዘመንግስታውን ትካላት ተጠናኺሩ ክቅጽል ይግባዩሉ ናይ መስፍን ጌሮን ያሓገዝ ማቲን አቶም አሕዋትና ልኸዱ ስልተሰው ትሪዮ ለኩም ኮንቴነራት ቲ ዝልገበረን ሓገዝ بطعمينا نمسجن توسنا قرش نشتون دقومات التليس حريف نيرو قدامي نجر جنزا بوتا
لكاس مس بوتات تكون راس لا انا بطعم حريف نيرو نازم حواتنا نور تبعت جيجان سدنورو نايم توكيدنا طنكراتات خوينا نسرحيو زو كونتينر تاعنا اليوم مسرح بوتا سدليله سرحنا نقيرنا عدنا بيت سبنا نكملنا تحدادر ندلينا كاو منግስት ለሐገዝተ ትገብርና ደስ መለና ነይሩ ኣብ ስድራ ስዋዕ ዘለው ማሕበረ ቁጠባዊ ጸገማት ብዘላቕነትን ምፍታሕ ፍሉይ ጠመተ ዘድልዋንን ከም ዝኾነ ድማ ኣብቲ እዋን ተገሊጹ ከያኒ ንጉስ አባዲ ንዓሰርተ ውጋት ሓርበኛታት ንምሕካም ፍርቂ ሚልዮን ብር ከም ዝሓገዘ ገሊጹ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ በወገኑ ከያኒ ንጉስ አባዲ ውጋት ንምሕካም ዝወሰዶ ሰናይ ተግባር ንኻልኦት ኣብነት ኢሉ ገብረ መድህን ተመልደ መድህን ዋዲዶ ገብረ ዝጋብሔር ገዳሙ ድማ ከም ሰው ቀረቡ ከያኒ ንጉስ አባዲ ምስ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ብምትሕባር ን10 ውጋት ሓርበኛታት ንምሕካም ፍርቂ ሚልዮን ብር ከም ዝሓገዘ ፍሊጡ ተጋድልቲ ለተመስቀለ ካልኣዩን ገሮ ጀርግስ ለማን ዝወጽሖ መጉዳቲ ሰኣን እኹል ሕክምና ክሳቆይ ከም ዝጸንሑን ከያኒ ንጉስ አባዲ ጸገሞም ንምቅላል ዝወሰዶ ተበግሶ ዝምስገን ምዃኑ ይዛረቡ ናተይ ነበረኒ ጉዳት መጀመርያ ናዶን መቋዓት ጋጢምኒ ሊወጽ ሓቂን ስካ ኣኸዘለኒ ካኦ ሓሊፍ ግን ናይ ኾዳሊ ጸጸር ክልቴን ኾዳይቲ ሕሙምቲ أهادو حامي كلهم تلاقوا كنينا كاكوري هم بمسلم ناتي بتعمل حاسي خان تسنتنا تلاقى بتعمل الحزن زرو ناتي نقعد زر جاز بصحو كازني أخوة بالسلالة نتن حكم من حيزة كوس يدلي حلد أكاد تجاد علي ويحكي يعني نقص أبدي بتعمل مسكنك أكاو سامبا بدرت لا توت يتعلم مالك مات كاخلتش 10 5 جميرس كاخلتش 10 شمنتي أو سقاي زمت حدا جزء عفيني يودعني حدا جزء زوركو أو زي ممكن نيلو أو لي فلت أنا قرر له يودعني مات خلتش 10 تحمش جيمي راسك خلتش 10 شمنتي ثلاث عامات ملو خلت تورح ثلاث تورح قصرنا قوري مصدنا يا رمالة يعني نقول سأبادي أو زي العصر تسوي لهم زي الأكل حاجز بمقارو أنا بتعمي أزود نقامات قوم جيرهم خالتهم دياسبرا يكون خالتهم حجزنا منيات تقرأ لي أبز أجمي زلهم تقرأ لي يساق يزلهم كيان نقص عبادي أبى زحلف عمتات بخينة بابيلو نهربنياتات أوتوت أمت خاب كنتف كم تسانحن حزر ما مس دياسبورا ن4 عوارح أبى زجبر تسانحت بزر خبؤاتاوي 10 وقعات كم زحك من حكيمهم كساب زيدحنو خطت كم زجبرين الزارم نعم زي خول نجار يلا نزبل مالتي واز بالدربي مولو أتاويو نعم نيرو 300 شح نيرو شو أتاو زجوركو لاف كومشن حربኛታት ትግራይ ማለት እዩ ገና ዓራት ዘሎ ብዙሕ ነገር ቃንዛ ዘሎ محكامي حايش ዝብል ተረዳዲና 10 ሰብ ክሕክም ኣዋጊዕና ማለት እዩ ናይዞም 10 ሰብ እዚኦም ንሓደ ክስካብ 50 ሺህ ክኸውን ይኽእል ካብ 40 እስካብ 50 ሺህ እዩ ማለት 50 ሺህ ንሓደ እስካብ 500 ሺህ ነዞም ብፅት እዚኦም ንግዚኡ ማለት እዩ ምስተጀመረት ክትትል ክገብር እየ ኣነ ብስርዓት ኮይነውን ኣለውን ኣሕዋተይ ዝከታተሉ كسكع مجرش خن كتاتلينا مالتي ميديكال دايركتور هوسبيتال أواش دكتور أوتهني إبراهيم اتستجبر حاجز ترجع متبحث تجرلهم زي حاوين عبسام بقوم مقدرات زوج حمون حربنياتكم زخوني قالسهم ملء زيد حنا نايكبد متبحث تجرلهم بس بترجع كل تسلسل جزء أوبراسيونز جورو يوم تم أو زي كامبين زي تخاتيتهم زلوا كالي دما كبد زولا ناي فن الطريق أو سامبا كباب زلوا سويل بقليل كوتس سلا زي خل ننوح زبالة أبصق عيد صنحو بصوت يوم نزيهم من زكاتته ناي أوبراسيون متبحتي يو كابزم عصرته حجي بكامبين ملك بزحونا بصاي نقص أبادي دمصاوي إنشيتيف توسيدو زسرح زلو مختص الكوميشنر كوميشن حربنياتات تግራይ አዲስ ዓለም ገብረ ስላሴም ሰዓን ሕክምና ይሳቆይ ዘሎ ሓርበኛታት ንምሕካም ከያን ንጉስ አባዲ ዝወሰዶ ተበጉሰን ሰናይ ተግባርን ዝናዓድን ካልኦቱውን ኣሰሩ ክስዕብዎን ጸዊዖም 10 ሰብ ጉዳቶም ኣሕዊኻ ናብ ኑር ህይወቶም ምምላስ ኣዕሪ ገዚፍ እዩ ስለዚ ዘመሓላልፈልና ዓብይ መልእኽቲ ካብ ዘለና ማለት እዩ ኩሉ ትግራዋይ ካብ ዘለዎ ንብጾቱ ንሓርበኛታትና ኮንትሪቢዩት ገብሮ ዝኽእል ኣስተዋጽኦ ክገብሮ ዝኽእል ነገር ኣሎ ማለት እዩ ማሕበር ልምዓት ትግራይ ኣብ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ሃፀይ ዮሃንስ ስርዓተ ምግብና ተማሃሮ ከም ዝጀመረ ተፍሊጦም እቲ ስርዓተ ምግብና ኣብ ከይዲ ምምሃር ምስትምሃርን ውፅኢት ተማሃሮን ለውጢ ከም ዝፈጠረ ድማ መምሕዳር እታ ቤት ትምህርቲ ተፍሊጡ ብርሃነ መስፍን ህፃናት ዳግማዊት ነጋስን እየበርህን ተማሃሮ ካልኣይ ክፍሊ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ሃፀይ ዮሃንስ እዮም ኣብ ቤት ትምህርቶም ክምገቡ ምኽኣሎም ኣብ ትምህርቶም ጠመተ ክገብሩ ከም ዝሕግዞም ይዛረቡ ሰዓን ምግቢ ካብ ትምህርትና ከይንተርፍ ትምህርትና ከይንሰልፍ ሓገዝ ስለልገበርኩና ብጣዕሚ እየ ለመስግን
سوزي قبسة متصالة أو زي مجك مجلا بتعمي أتحبس أنا وأنت مبتنا نفعنا نعدنا خنخونينا ወለድ ተጠቀምቲ ምግብና ተምሃሮ ብግድኦም ደቆም ሰንክ ሕጽረት ምግቢ ካብ ማኣዲ ትምህርቲ ከይርሕቁ ዝነበሮም ስጋኣት ከም ዝተፈትሐሎም የረጋግጹ ሰኣን ምግቢ ደቆሪ ተምሃሮን ይፈልጥ እካ መንደርና ንዝ ምግብና ንተዋሃው ደቅና ንክብርትዑ ጽቡቕ ትምህርቶም ቃልዎም ንከይብሉ እንዲዩ ብጣዕሚ ሃምዚ ድጋፍኩም ሃምዚ ኢልኩም ክትብሉ ክቕጽል የደሊ ቁርሲ ዝዘይውሉ ሰብስ ቁርሲ ከቁርሲ እንታይ ከቁርሶ ካበይኩም ጸሉ ገለ ምናምን ኢልካ ኢሉ ወላዲ ለኸይ ጫናነቕ ገይርኩም ወዘለኩም ሓገዝስ ብጣዕሚ ይጽቡቕ ማሕበር ልምዓት ትግራይ ምስትካል ምግባረ ሰናይ SNV ብምትሕብባር ተምሃሮ ሰኣን ምግቢ ካብ ማኣዲ ትምህርቲ ከይርሕቁ ዓሊማ ትሰርሕ ከም ዘላ ድማ ምክትል ፈጻሚት ቦርድ ማሕበር ልምዓት ትግራይ ወይዘሮ ቅብኡቱ ክንፉ ይገልጻ ኣብ ዝሓለፈ ዓመት ንኣስታት ሽሕ ዝኾኑ ህፃውንቲ ተምሃሮ ምግብና ጸባ 200 ml ንሓደ ህፃን እና 70 ግራም ባኒ እና መገበ ከም ጸንሐ ዝፍለጥ እዩ ኣብ መቐለ ኣብ ካልኦት ምስ ቢሮ ትምህርቲ ብዝገበርናዮ መረዳዳ ኣብ ካልኦት ክፍለ ከተማ እውን ተመሳሳሊ ስጋዕ ግሬድ 2 ንምጅማር ኣብ ምድላው ከም ዘለና ንምዝኽኻር ዝኣክል እዩ እቲ ምግብና ተምሃሮ ካብ ቅድመ መደበኛ ትምህርቲ ክሳብ ካልኣይ ክፍሊ ከም ዝኾነ ዝሓበሩ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ሓለፈ መስገዶም እቲ ምግብና ንሽፋንን ጽሬትን ትምህርቲ ሓጋዚ ምዃኑ ይገልጹ ምግብ ዘይበልዐ ኣእምሮ ትምህርትና ኣይቕበል ተዋና ማለት እዩ ስለዚ ተምሃሮና ብርክ ዝበሉ ተምሃሮና ከይበልዑ ይመፁ ነይሮም ረፊዶም ይመፁ ነይሮም ኣቋሪፅካ ትምህርቲ ምኻድ ነይሩ ብኣውሩ ድማኒ ኣብቲ ናይ ውፅኢት ትምህርቲ ድማኒ أو حلاف زلاف نيرو كابت زنبرنا مرفاد بطعمي قنسو أقارئ كاتمرت مخادون يلن حلاف بيت صحفة تمرتي كبل كتما قدما ويانا ممرتها في الصها أتي أو قدما يبرك بيت تمرتها يوهانس زلم مجبنان أو كالوت أبيات تمرت ونخسف بحسابها في تنتكالات حاجز تكخونو يتصوعون بمجبنا مستجمرة مرفاد متراف مقراص مولو بمولو أو تمهارو زغنسان تحول كمون أو تمهاراي لا يوعلو لعلى أونتا الرجاجيسي من خخاء بمقناسن إيد بسامنا بمحسابنا كالوت مكلاخ المنجدتات ماربرغ فيروس حبر السبت أكبر وكجبر اللو وكبل إنستيتوت عنا تجرا فليتو نسا تسفاي توسخ الله حمام ماربرغ بزبها الفيروس زمت خوينو بغاليلو كسفحفح زخل زرعل نايموت حدا غازا سعب حدا غنيا حمام مخانو تمرامرتي انستيتوت عنا تجراي عقباي قبر اغزابيرن برهانه ايالن يقلصوا تي حمام ب 1997 عام فرنجي ابناي مالبرغ كتما اب جرمن يو ترايو بناتنا قوصصرا ب 1959 كباب يزخون زلو بدحري تغزيسو أو استفعل عليه عدتات نترأي موزيو سك تناتنا زحلف ترأيت إبديميك خنريت لنا أكاوي 10 تزخون عدتات أو 10 تشعن تزخون جزيتات أو استفعل عليه 10 شعن تزخون جزيتات بلا بد ملك يترأي نعم نتكلم يوغندا زر عدتات الحموش تجزي ترى بتفاعل عمتات بتخاتالي بعمت بتفاعل عمتات الحموش تجزي لبدا 5 قطبينا حيت حمام زوانا زفليو نجار بلا بدا ملك عز اللعال ولا حد بلابراتور ترغاغصه نحرنا ماربرغ فيروس قداي هل يقينو زي بلا بدا ملك عز اللعال كل زي معناته 58 كبرسنتس قتالي بأما خلاي درجه فتنستر اي عدتات نحرينا يخوينا كاب 24 اسك 88 قتالاينت لو حدث بت فيروس انتتقع ابو حد معلتي زي تفلالي ملكتات كري كم زخل زحبرو تمرامري برهان اياله قند متحلالف منقدتات دما بمنخان كالوتن كم زخونه يحبرو قدامي درجه متحلالفيو كاب انسسا نفسب كم حلالف تلو تخالاي من محلالف منقدي بت فيروس السوز تلخف سب نحرلي خوينو مقطع من نخخا بدم يخون وي بخالي فساس ناي سونت نايتو حمام وي نايت فيروس نسوس تلخف سب نحرلي خوينو يمحلالف برتع زخونه رسني هلو برتع زخونه فلصه راسي وي حمام راسي اون يهلو ناي برتع زخونه دخامون يسمعو ناي ጨዋዳታት ምድካምውን ይህሉ ዘም ምልክታት እቶም ኣብ ናይ መጀመርያ መዓልታት ዘርኦም ምልክታት እዩ አካታቲሎም ዝመጹ ምልክታት ምስ ቁርጸት ከብዲ ምስ ዲሃርያ ቮሚት መባል ምልክታት ይህሉዎ ሙዚተት ሓሒዙ ምድማይ ይህሉ ሕብረተሰብ መከላኸሊ መንገድታት ማርበርግ ቫይረስ ብምርዳ ኣብ ዕለታዊ ናብርኡ ክትግብር ተመራመርቲ ኢንስቲትዩት ጥዕና ትግራይ ዕባይ ገብረ እግዚአብሔርን ብርሃን አያልህን ይዛረቡ ኮሮና ዘምህረና ትምህርቲ ትምንኽኻ ምቅናስ
ኢድ ምሕጻብ ኢድ ብማይን ብሳሙናን ጌርካ ምሕጻብ እዚኣቶም እንድሕር ካብዚ ሓሊፉ ምልክታት እንድሕር ተራእዮም ኮይኖም ከዓ ብቕልጡፍ ናብ ዝምልከቶ ትካል ጥዕና ቀሪቡ ሓበሬታ ክህብን ዝውሃቦ ናብ ዝገደደ ደረጃ ተበፅሐ ዝውሃቦ ግልጋሎት ክረክብን እዩ ክገብር ዘሎ ሕብረተሰብ ዝኾነ ይኹን ሰብ ምልክት ዘለዎ ብድንገት ዝለዓል ህንብታት ዝኾነ ረስኒ ዝለዓል ተልይዎ ወይ መድመይት ኣካላት መድመይት ተሃልይዎ ወይ ዝኾነ ብዘይፍለጥ ዝኾነ ሞት ዘጋጥም ነገር ተሃልዩ እዚ ከምዚ ምልክታት ዝብሉ ተለው ሕብረተሰብ ዓልጣ ክገብር ዘለዎ ናብ ጥዕና ትካል ሓበሬታ ምሃብ ወይ ድማ ኸይርካ ሕክምና ምውሳድ የድሊ ማለት እዩ ጫካ ከባብታት ዓትታት ወዘተ ዝነብር ማሕበረሰብ ምስቶም እንስሳታት ዝገብሮ ንክክእ ጥንቃቄ ክገብር ኣለዎ ካብኡ ቀፂሉ እቲ ናይ ሰብ ንሰብ ዝግበር ምንኽኻእ ክቕንስ ኣለዎ ምልክት ዘለዎ ሰብ ወይ ድማ ንክክእ ዘለዎ ሰብ ምፍላይ እዩ ፈሊኻ ምፅናሕ እዩ ተወሰነ ቦታት ምንቅስቃሱ ገዲብካ ናብ ካልእ ቦታ ከየመሓልፍ ማሕበረሰብ ከየመሓልፍ ክግደብ ዘለዎ ምንቅስቃሱ ክግደብ ዘለዎ ክሳብ ዝፃረ ክሳብ ላቦራቶሪ ዝፃረ ሓደ ኣብ መፅንሒ ቦታ ተፈልዩ ይፅንሕ ካብኡ ከዓ ጥዕና በዓል ሞያ ድማ ክህቦ ዝኽእል ሓገዛት ከዓ ኣሎ እዩ ማሕበር ልምዓት ትግራይ ኣብ ዞባ ደቡብ ዝርከባ 4 ወረዳታትን ከተማታትን ብኹናት ንዝተሃሰያ ኣብያተ ትምህርቲ ሓገዝ ናውቲ ትምህርቲ ገይሮም ዮሃና ወላይ ከም ሰዑ ክተቕርበ ማሕበር ልምዓት ትግራይ ምስ ዓለም ለኸ ባንክ ኣዋሽ ብምትሕባር ን32 ኣብያተ ትምህርቲ ትግራይ ብር 10 ሚልዮን ዝዋግኦም ዝተፈላለዩ ናውቲ ትምህርቲ ሓጊዛ ኣካል እዚ ሓገዝ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ከተማ ኮረም ወረዳታት ኦፍላ ዛታን ራያ ለማጣን ዝርከባ ብኩናት ንዝተሃሰያ ኣብያተ ትምህርቲ ሓገዝ ናውቲ ትምህርቲ ተገይሩለን ተምሃሮ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ኮረም ዝተማልአ ናውቲ ትምህርቲ ብዘይምህላው ብዝግባእ ክመሃሩ ይጽገሙ ከም ዝነበሩ ብምግላጽ እዚ ሓገዝ ጸገሞም ከም ዘቃለለሎም ተዛሪቦም ብዙሓት ወንበራት ተሰባበሩን ኣብ ተሰባበሩ ወንበር ኮይና ኢና ንምሃር ካብኡ እዚ ቦርድለ ድምጽሓፍ መምሃራን ብጣዕሚ ያስቸገሩ እዩ ኣብ ቦርድለ ብዙሓት ሽግራት እንይ ግን ሕና ኣብዚ ድትገበረልና ሓገዝ ብጣዕሚ ያመስግና እዩ መምህር ክመጽእ ከሎ እቲ ተሰበረ ወንበር ኣብ ክፍት ይለና ዋላ ድኾነ ድምጽ ክፈጥረልና ከሊ ሃምዴን ምሃር ግብረና ለማት ንጹህ ወንበር እንደኾይነ ግን ወይ ቀስሬስ ኮይንኻ ዳዊት መምህር ቀጥታ ትምሃር ትኸል ኢኻ ርእሰ መምህር እታ ቤት ትምህርቲ መምህር ጌትነት ብርሃኑ እቲ ሕፅረት ናውቲ ንመምሃር ምስትምሃር ዕንቅፋት ኮይኑዎም ከም ዝጸንሐ ኣረድዮም እቲ ሎማዓንቲ ተገበረ ሓገዝ ያው እቲ ኣጋጢምና ዘሎ ጸገም ዝፈትሕን ኣብ ምርጋጽ ጽሬት ትምህርቲ ያው ናይ ባዕሉ ዝኾነ ኣበርክቶ ዝገብር ጽቡይና ንብል ማለት እዩ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ከተማ ኮረም መምህር መሐመድ ሐሰን እቲ ዝተገበረ ሓገዝ ብምስጋን እንተኾነ ግን እቲ ዝበጽሐ ዕንወት ሰፊሕ ስለ ዝኾነ ተወሳኺ ናውቲ ምምላእ ከም ዝጠልብ ገሊጾም ማሕበር ልምዓት ትግራይ ዝገራትና ዘለ ሓገዝ እኹለ ይኾነ ግን ፈላማይ ሓገዝ ስለ ዝኾነ ኣነ ብሽም ህዝቢ ምምሕዳር ኮረም ብጣዕሚ እየ ዘመስግን ማለት እዩ ከስተን ኣብያተ ትምህርቲ ዳርጋ ኩለን ኣብያተ ትምህርቲ ያው ዝተፈላለዩ ሓይልታት ሰራዊት ሰፈር እየን ነይረን ሰፊሕ ዝኾነ ዕንወት የለወን ስለዚ ናይ ወንበር ናይ ጠረጴዛ ዋላ ናይ ብዓውይ ግን ታይ ጸገምንህና ናይ መምህር ክፍላት ሕጽረት እዩ ዘለና ኣብ ሓደ ክፍልስ እስካብ 80 70 ተምሃር ኢና ነምህርልና እቲ ዝኻትትሉ ተምሃራይ እውን መምህሪ ኣብ ምጭንና ስለ ዘለና ከዝውን ተወሰኽቲ ህንጻታት የድልየና እዩ ስለዚ ከዝውን ናይ ዝተፈላለዩ ኣካላት ደገፍ يدلنا متحابري محبر لمعات تجري كلاستر كروم ممهر مسألة عبادي أب زوا دبوب عبر بعتين وردات تسلم سليدا ديسكن كالوتنا وتتمرتن كم استواتها يجلسوم كم زواون ياو ديسك حمشتي متعسراي ومبر سسا تسلم سليدا متعسراي حمشتي تربزا سسايو محدار وردا خندي عنوت بصف عنوت زبص حن بيت مرتي ململكم هونا لنا يوم ململم هيومنا خزل لما عند بقول لك ياو يراقف في المالتي ተቋሪጹ ዝጸንሐ ኣገልግሎት ኢሚግሬሽንን ዜግነትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ካብ ሕዳር 17 2018 ዓ.ም ጀሚሩ ኣገልግሎት ማብ ከም ዝጅምረ ፍሊጡ ኣገልግሎት ኢሚግሬሽንን ዜግነትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ንዝሓለፉ 2 ወርሕ ተቋሪጹ ብምጽንሑ ተገልገልቲ ካብ ምትእጓል ብተወሳኺ ልዕሊ 24 ሚልዮን ብር እቶት ከም ዝኸሰረ ተገሊጹ ኤፍሬም ረዳይ ከም ሰዑ ቀርቦ ግልጋሎት ኢሚግሬሽን ዜግነትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ንዝሓለፉ 2 ኣዋርሕ ተቋሪጹ ከም ዝጸንሐ ይዝከር ምኽንያት መቋረጺ ድማ ኣሰራርሑኡ ንምዝማን ከም ዝኾነ ሓላፊ ቤት ጽሕፈት ግልጋሎት ኢሚግሬሽንን ዜግነትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ኣይተ ምትኩ ታከለ የረድኡ
ካብ ሕዳር 19 ዓመተ ምህረት ድማ ግልጋሎት መሃብ ከም ዝጅምር ይገልጹ ክልተወር ከባቢ ምቁራጹ ያው እቲ ሲስተም እቲ ኦንሊ ሲስተም እቲ ንጥቀመሉ ነበርና ናይ ፓስፖርት ኦንሊ ሲስተም ስለነበረ ከዚ ናብ ሓድሽ ስለዛኣተ እዩ ከዚ ፓስፖርት ይልጅመር ከዚ ኦንላይን ተመልሰሎ ሕብረተሰብ ፓስፖርት ማለት ናይ 10 ዓመት ካብሎም ጀሚሩ ኦንላይን ተመልሰሎ ናይ 10 ዓመት እዩ አገልግሎት ለግኒ ማለት እዩ ለምሳሌ ከዚ ኣብ ኣሕለፈ ንጥቀመሉ ነበርና በመዓልቲ 100 ሰብ ኢለኩም 100 ሰብ ንጥቀም ነርና ከዚ ክሻ 500 ኢና ንጥቀም ማለት ጽባሕ ጀሚሩ ኦንላይን ምምላእ ዝኽእል ሰብ ንምፍላጥ ኣብ ዝሓለፉ ክልተ ኣዋርሕ ሰኣን ግልጋሎት ኢሚግሬሽን ዜግነትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ተገልገልቲ ካብ ምትጉጓል ብተወሳኺ ልዕሊ 24 ሚልዮን ቅርሺ እቶት ከም ዝኸሰረውን ኣይተ ምትኩ ታከለ ይዛረቡ ኣብ መዓልቲ ሓደ 100 ሰብ ኢና ንተናግድ ነርና 100 ሰብ ማለት ብ5000 ናራብሓዮ ማለት እንዲ ይኹን ሎ ፍርቂ ሚልዮን ማለት እዩ እዚ መዓልታዊ እዩ سو خلتورح أو خلتورح تكونوا أو ورح عندي خلنا 14 مليون أو خلتورحي 14 مليون مالتي هذا زمان قلتي 14 مليون سيئنا له مالتي كفتي حرس من قلت عبوا صار مالتي ግልጋሎት ህጹጽ ፓስፖርት ግና ከም ዘይወሃብ ዝገለጹ ኣይተ ምትኩ ህጹጽ ፓስፖርት ንህቢና ኢሎም ህዝቢ ዘደናግሩ ኣብ ልዕሊ ዘለው ውልቀ ትካላት ድማ ሕጋዊ ስግምቲ ከም ዝውሰድ ይሕብሩ ኣስቸኳይ ፓስፖርት ኣብ ትግራይ ጀመሪ ኣስቸኳይ ተዘይጀሚሩ እዞም ኦንላይን ልሙሉ ሰባት ኣስቸኳይ ንመልኢና ኢሎም ይፈልጡ እዚ ገጋዩ احنا ተወሰነ ነጠለኸ ነገርና ብሕግ ንጥቆም ኢና ብሕግ ንጥቆም ልዕልና ተሕረሰ ግን ዘይድል ወጪ ከውጽውሊ ኣስቸኳይ ተዘይጀሚሩስ ስለተፋለጠ همزيلا ስለተፋለ ክትቀመውሊ ኣስቸኳይ ተጀምርተሉ ጸዊዕና ኦሬዲ ኣስቸኳይ መጀመር ነፍልጥና ግልጋሎት ኢሚግሬሽንን ዜግነትን ኢትዮጵያ ጨንፈር መቐለ ሓድሽ ፓስፖርት ምውጻእ ዝጠፍአ ምትካን ምሕዳስን ጥራሕ ግልጋሎት ከም ዝብ ድማ እቲ ቤት ጽሕፈት ሓቢሩ زخبركم تملكتنا كابزي بمقصال صبصبات سبورت زعلتنا نوهم كنقرب صبصبات سبورت وتعد نوص عندما مرسايل حزلنا قربي حبرنا نكتاتل يمسجن أتاخلتي سلام زخوركم تملكتنا الساعات زبنا يوم زينات سبورت حيز قريبا لخو مس زينات سبورت الساعات دما مرسايلم نزخري ጨፍጫፍ ከተማ አክሱም ምክንያት በመግባር ሎሚ 19 ሕዳር ውድድር ዓብይ ጓ ተካሂዱ ኣብቲ ውድድር ኣብ ኩሉ ምድብ ዓውታት ንዝኾኑ ኣትሌታት ድማ ሽልማት ገንዘብን ሜዳልያን ተዋሂቡ በመሰረት እዚ 10 ኪሎ ሜትር ዝሸፈነ ርሕቀት ብክልት ጾታ ኣትሌት ኣታክልቲ ኪዳኑን ኣትሌት ዝማም ባራኽን ቀዳማይ ደረጃ በመሓዝ ተዓዊቶም ኣትሌት ገብረኪሮስ ኪዳንን ሰመረ ሞላን ካብ መስፍን ካልኣይን ሳልሳይን ደረጃ ወጽኦም ብደቂ ኣንስትዮ ድማ ኣትሌታት ማዕረግ ተስፋይን ካብ ሱር ኮንስትራክሽን ማህደር መለስ ድማ ካብ ከተማ ጽቢ ካልኣይን ሳልሳይን ደረጃ ወጽእን ኣሎም ኣብቲ ውድድር ቀዳማይን ዝወጹ 100,000 ሽልማት ሓዊሱ ንኻልኣይ 50,000 ንሳልሳይ ድማ 25,000 ብር ሽልማት ተዋሂቡ ከንቲባ ከተማ አክሱም ኣይተ ትኩ ሃይሉ ውድድር አክሱም ማራቶን ኣብ ድሮ በዓል ሕዳር ጽዮን ዝተፈጸመ ግፍዓዊ ጨፍጫፍ ኣብ ህዝቢ ትግራይ ይኹን ካልእ ሰላማዊ ሰብ ከይፍጸም ንምምሃር ዝሕግዝ ምዃኑ እውን ገሊጾም እዮም ብሽክለተኛ ጽገካ ሓሳይ ናብ ጀርመናዊት ጋንታ ብሽክለታ ኮንዮን ውዕሊ 3 ዓመት ፈሪማ ኣብዚ ዓመት ካብ ማእከል ብእንሰልጠኒ UCI ማለት እውን ሕብረት ብሽክለታ ዓለም ጀሚሩ ክሳብ ሻምፒዮና ብሽክለታ ዓለምን ሻምፒዮና ብሽክለታ ኣፍሪካን ብሉጽ ብቕዓት ዘርኤት ጽገካ ሓሳይ ውዕሊ 3 ዓመት ኣብ ጋንታ ኮንዮን ትትፈርም ሕጉሳት ምዃኖም ድማ ዳይሬክተር ስፖርት እታ ጋንታ ጎስያ ጃኒስታኪ ገሊጾም እታ ብሽክለተኛ ኣብ ቀረባ እዋን ኣብ ኬንያ ብዝተኻየደ ሻምፒዮና ብሽክለታ ኣፍሪካ ካልኣይ خلته ميداليا ورقي أبي رواندا بستخايد شامبيون بشكل عالم دما كاب عالم مبل شاوعي كاب أفريقيا دما قدم درجة حزام ززامة زذكريوم شاوعي سومن صوتا بريمير ليج ኢትዮጵያ ተማሊ በሰለስተ ግጥማት ቆጽልን ተሳለጥ ምስ ድሬዳዋ ከተማ ዝገጠመት ጋንታ ሽረ ምድረ ገነት ክልተ ንባር ተዓዊታ ኣብዚ ዓመት ካብ ካልኦት ጋንታታት ትግራይ ብንጽጽር ኣብ ዝሓሸ ቁመና ትርከብ ጋንታ ሽረ ምድረ ገነት ተማሊ ኣብ ልዕሊ ድሬዳዋ ከተማ ናይ ክልተ ንባር ውጽኢት ተመዝገበ ዳንኤል ዳጌን አቤል ማሙሽን ድማ ነተን ክልተ ጎላት ኣውጽሮም እዮም ተማሊ ናይ ዓመት ካልኣይ ዓወታ ዘመዝገበት እዛ ጋንታ ኣብ ሕልፍ እውን ኣብ ልዕሊ ጋንታ መቐለ 70 እንደርታ ተዓዊታ ምንባራ ዝከርዮም ነዚ ውጽኢት ስዒቡ ድማ ጋንታ ሽረ ምድረ ገነት ካብ ሕልፍ 7 ግጥማት ክልተ ዓወት ሰለስተ ማዕረን ኣብ ክልተ ጾታ ድማ ስዕረት ብምትንጋድ 9 ነጥቢ ሒዛ ኣብ መበል 11 ደረጃ ተቐሚጣላ
ኳስ የመጀመሪያ ኳስ ለመከላከል ወርቅ ቦታው ለቋት ባክፎሩ ዲስኦርጋናይዝ ነው እንዳል የመጀመሪያ ኳስ መከላከል አለች። ሁለተኛ ኳስ ዳንኤል ዳርጊ ቀድሟቸዋል። አጨራረሱ በጣም ድንቅ ነው፣ ፓወርፉል ነው። አብዩዋን እዚህ ላይ ሊያድናቸው አልቻለም። ግራግሩ በጣም ሻርፕ ነው። ማርክ አብዩ ከዚህ በላይ ማድረግ ይገባው ነበር ይመስለኛል። እዚ ከምዚልና ሃሎ ኣብ 7 ሰሙን ጾታ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ንግዲ ባንክ ዝገጠመት ጋንታ መቐለ 70 እንደርታ ማዕረ 2-2 ተፋልያ ኣብ መበል 30 ደቂቃ ብተጻዋቲ ኪታኪ ጅማ ኣቢላ ዝመርሐት ጋንታ መቐለ 70 እንደርታ ኤፍሬም ሌምባሞ ብዘቆፀራ ጎል ግን ማዕረ 1-1 ኮይና ናብ ዕረፍቲ ወፅያ። ኣብ ፈላማይ ጾታ ድሕሪ ዕረፍቲ ኣዲስ ጊደ ብዘቆፀራ ጎል 2-1 ክትምራሕ ዝወዓለት ጋንታ መቐለ 70 እንደርታ ክሳብ መወዳእታ ብዘርእቶ ህልኽ ግን ኣብ መበል 96 ደቂቃ ሱሌይማን ሓሚድ ጎል ኣውፂሩላ ማዕረ 2-2 ተፋልያ እያ። ኣብዚ ዓመት ድኹም ምንቅስቓስ የርያ ካብ ዘለዋ ጋንታ ትግራይ ሓንቲ ዝኾነት ጋንታ መቐለ 70 እንደርታ ካብ ዘካየደቶም ሕሉፍ 7 ግጥማት 4 ነጥቢ ሒዛ ድማ ኣብ ጎኒ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ተቐሚጣ ኣብ መበል 18 ደረጃ ተሰሪዓላ። በቀላሉ እጅ የሰጠው ለሳይመን ፒተር አብዱ አዙሮት ነው። ሁለት ጨዋቾች አሉ ሙሉጌታ ወልደ ጊዮርጊስ አንዳቸውም የና አደጋ ማሽተት አልቻሉ። ደካማ መከላከል ይመስላል በደስታ ዮሐንስ። ዴሊቨሪው በጣም ድንቅ ነው። ግብ ጠባቂው ሶፎንያስ ኳሱን በደንብ ፓንች ማድረግ አልቻለም ከዚህ ቦታ ላይ ዘላለም ምቾት ይነሳ ይመስለኛል። ከዛ ውጭ ግን ተመልከት ሶፎንያስ እንደምንም ስትሬች አድርጎ ነው ኳሱን ለማግኘት በደንብ አላገኘውም። አሁንም ሌላ ግሩም ኳስ ዝኸበርኩም ተመልከትና ንሰዓት ዝበልና ዮም ዜናታት ስፖርት ቴሌቪዥን ትግራይ ነዚኦም መስል ነይሮም። ብሩኽ መዓልቲ ሰላም። ዝኸበርኩም ተመልከትና ዜናታት ቀትሪ ሰዓት 6 ፈረቐ ነብዚ ዛዚምና ስለትምክታልኩም ክብረት ያብልና በብዘለኹም ድማ ብሩኽ መዓልቲ